Et comme promis, 7 janvier 2022, on a des fraises remontantes qui nous donnent, ici sur les toits d'arc-en-ciel à Beyrouth, 12 mois sur 12 mois, donc toute l'année. On est en plein hiver et regardez un peu la floraison et les fruits. Et ça continue toujours à mûrir, hein. Ça me donne sans arrêt. Voilà. Et ça, c'est mûr. Je vais les couper, les cueillir maintenant. مثل ما وعدتكم قلت لكم بدي فرجيكم الفريزات بالشتويه نحن 7 جانفي 2022 هيدا فريز ريمونتان تعطيني كل السنه ما بتوقف ابدا لانه الريمونتان بتضلها تعطينا وهيدي بنص بعز الشتويه ببيروت نحن على الروف توب تبع ارخانسيال جمعيه ارخانسيال وهول الفريزات عم بيعطوني ورد وعم بيعطوني فواكه بلا ما يوقفوا ولا نهار في منهم بلشوا يستووا هيون هلا هولي بدي قصهم بعد شوي